هلون ڀلا ڪلام والا اٿئي ڏيکون ها. اي واه دروازو بند ڪر دروازو بند ڪر دروازا بند ڪر همرا ڇتا لڳا پيا مولي واه ڪلام جلي ٽنگڙي بند نه سني واه ها يار ٻڪريان چرندي وڏا ڀائو ٻڌايو ايندا صبر ڪر اڙي اوڏي ڏک مائي ڏک مائي واه ڪي پي لکندي هي ڪون ٽي ني ٽي ها ڀائو کان پڇون ڀائو او مائي جيڪا کلي پئي ٿي. بابا اسان کي خبر ڪانهي انگريزي ۾ فوٽو لڳل آ. تون به اسان وانگر ويٺين ڪيا. ها بابا هو انگريزي ۾ الائي ڇا هو فوٽو لڳل آ. هيڊ فون هيڊ فون هيڊ فون ها فون ڪانهي. هو ڪونهي نوٽ با. اڙي بابا هو ڪن ۾ نه هوندو استاد جلال جا ڪلام جيڪي هلندا ڪن وارا. ڇا ڪن وارو؟ ها ها. روز جلال جا ڪلام هوندا. چانهه ٿي پي چانهه پي خبر پئس پي. هلو. ها هيڊ فون چانهه به ٿا گهرايون. ها هي نه ٻيو ٻيو. نه بابو بس هي صحيح آ چانهه. هي هيڊ فون ته بابا ڪن ۾ هڪڙو منٽ تون چپ ته ڪر. ڪن واري به هي لڳي. چپ ڪر مان وٺان ٿو نه. تون مون سان ٻڪري گڏ گڏ ٻڌنداسين نه ڪلام. چپ ڪر. هن ۾ نٿو هلي جلال ڪلام هڪڙو منٽ. فون پيو ٿو اچي مان سمجهان ٿو هڪڙو منٽ ڏسانس. اري ها گرل فرينڊ محبوب سائين ڪال پئي ٿي ڪري ٻڪري بابا هي دوست سان ڳالهايون چانهه پي وٺ چانهه تڪڙ ڪر پوء هلون ٿا. مان پيان سر. اڙي پي نه پي چپ ڪري يار. ڀائو هي نه يار هو جيڪو وڄندو نه آهي جيڪو اندر جيڪو ڪلام بلام هلندا آهن. هي ته وڄندو آهي ڪنن ۾ ته اهو ئي وڄندو آهي. جيڪو جلا چنا ڪلام ڪونه هلندو. جلا چنا ڪلام. ها. اوندي جيڪي نه آهن اهي هوندي نه يار. هن ۾ هلندو آهي وڏي لائوڊ ۾ هلندا آهن. ها. هن ۾ هلندا آهن. ٻڌ نه بابا هو جيڪو يار هي ان کان ڊچڪ ڊچڪ وارو به استاد جلال ڏيندو آ وري اهو ڪلام وارو. اهو بابا هڪڙو هن ۾ ٽيپ ۾ هلائيندا آهن ٻيو وري ته هن ۾ هلندو آ ٻيو ڊچڪ ڊچڪ ڇا ۾ هلندو آ. چانهه تڪڙي پي وٺ مڙئي ڦاسايون سا چانهه پي هليا ٿا هلون پي بابا هو ٻيو جيڪو آ يار. هو ڪن وارو جيڪو هوندا آهن جيڪي معنيٰ اسان جي ٻڪريون چرائيندا آهيون نه اهو معنيٰ ٻڌنداسين وري ٽائيم پاس ٿيندو اهو اسان کي کپي. هي جيڪو نه آهي هي فون بون نه کپي اسان کي ڪلام ڪلام وارو ڪلام وارو ڪلام وارو ها ها اهو ڏي. هي چريا چانهه پي وٺ نڪرنداسين تي موچڙا کارائيندين. نه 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 ها پي وٺ. ڀائو هيڏي ته ڀلا هيڏي ته ڀائو وڏا ها ڀا ها هن ۾ به هلندا آهن. ڇي پيا اوڙي چپ پي کني کمڙو منا گان يار او دئي گان بوها ٻڪري يار هڪ منٽ صبر رکني يار گنو کتو خوش تو فون چڪ فون کنگي او اڙي ڪلام استاد جلال والي گرگات کان هو ني بند کني ٿي آو آو منا گان بابا هي ٻيڙو ٻيڙو ڇا ڪنداسين خدا جا بندا اسان کي بٽڻ بٽڻ لڳل آهن يار. بابا هي ٻيڙو ٻيڙو نه آهي ٻڌي هن ۾ ڪلام لڳندا آهن ٻڌي ڪلام هن ۾ هلندا آهن ٻڌي تان هي ڪيو هيڏانهن ائين وڃو هن پاسي ۾ دڪان اٿو ٻيو ٻڌي اهو سامهون سامهون ٿاڻو به اٿو ٻڌي ان ٿاڻي جي پاسي ۾ دڪان اٿو بابا اتي وڃي جاچ ڪيو. ڇتو ڇو لڳو پيو آهين بابا توکان سامان وٺڻ آيا آهيون نه تان. جي ڳالهه نه آهي پر مان وٽ اهي آهن ٻڌي مان وٽ اهي آهن ٽيپ به چئو ٿا نه. چانهه پي ڇڏي ها. صحيح آ ڀاء تو به دڪان ڪونه هلائيندين لڳي ٿو منهنجا ڀاء. تان هاڻي هي وٺو صحيح نه وٺو. بابا توکي اسان چيو استاد جلال جا ڪلام ڏي نه منهنجا ڀاء. جلال جا ڪلام ته هن ۾ ٻڌندا آهن. ٻڌي جلال جا ڪلام ته هن ۾ ٻڌندا آهن. آخري ڏوڪ اٿس پي وٺانس. وڏي مهرباني ڀاء. ها اسان آيا هئاسين بس اسان کي پسند نه آيا آهن وري. ٺيڪ آهي ٺيڪ آهي ٺيڪ آهي ماشاءالله. چانهه ڀلي ماشاءالله. تاڙو بلا ڪم ٿي ويو آهي پنهنجو چانهه نڪري وئي هل نڪر هاڻي.